نوں واجہ باقی ماندے کسے دردانگیں بلوک واجہ عبدالخالق دہانی ءِ نامی ادا واجہ گمگزار واہگ ایں۔ داں آدگہ بیگاہ کہ من گوں بلوک وعدہ کتگ ات، سک بے قرار تاں۔ گوں وتوں میڑتاں، چیا مرچاں منی دیم چو بزگ و وار انت کہ ما دورے کہ، یک لحظے، ما دورے کہ زانت و زانگ ءَ چہ دوریں، زانت و زانگ ءِ دوریں، دگنیا ءِ سرجمیں راجاں دیمروی کتگ، بلے انگت مئی راج چو بزگ انت کہ پہ دپارے نان تیاریں گوں وتی زند ءَ مرگ ءَ لیب بکنت۔ ہان، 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 داں ایدگہ بیگاہاں گوں ہمے سار و ہیالاں سر کرت۔ بیگاہ ءِ سرا پیش چہ ایک بلوک بیت، پیش چہ ایک بلوک بیت، من ہما زیکیں جاہ ءَ رپتاں، تیار بوتاں، ودار ءَ نشتاں۔ بلی نیاتک۔ گوں وتوں ہیال کت، نہ کنے پہ بلی کارے پیش آتکا، اے وہدا گار انت یا کہ شمشتگی منا۔ پاد آتکاں برواں، دیستوں نہ، ودیگ انت۔ گوں کوہیں گماں آتک و اگاں چہ گم و درداں کمزور نادراہ انت، بلے گوں وتی ورنا سریں رواج قدمانی چست و ایر کت و ہنچ کہ آتک، گوں گرمین و پرمڑاہیں دراہباتے منی مہمان کت۔ دراہباتے ورنا، دراہباتے بلوک، تئی مہربانی، تئی مہربانی انت۔ زیت آتکئے، زیت آتکگئے، چکہ الم انت ترا جست پرس باز واہگ انت۔ جی بلی، من ءَ جست و پرس باز واہگ انت۔ من پہ اے ہاترا زیت اتکاں کہ من گوشت کہ نہ کنے تو بیائے، تو بیائے و منی ودار ءَ بنندئے۔ راستے بلی، ترا کارے پیش اتکگ ات کہ تو کمکے دیر کو۔ جی ورنا، من ہر روچ کار انت۔ من ہر روچ کار انت۔ تو وت زانئے کہ پیری و دستگیری داں پسانی کاہ و رت و داں پسانوں کاہ رت و دات و آدگہ کاروں گر و گیش کت کہ کمے دیر بیت، بلے تو پہل بکن۔ نہ بلی، ہچ گپے۔ انی من تو وتی بنگپ ءَ بنگیج کنیں، شرتریں۔ جی ورنا تو بگوش۔ شریں۔ باریں چہ پیشیکیں دور بگوش کہ من ءَ وتی راج ءِ پجار زانتن باز واہگ انت۔ من ءَ وتی راج ءِ پجار زانتن باز واہگ انت۔ چہ پیشیگین و انیتیگیں دور ءِ مانا بگوش، چہ مئی پت و پیرکانی پجار بگوش، چہ مئی پت و پیرکانی پجار بگوش۔ شریں ورنا، تو وتی راج ءِ پجار ءَ لوٹگ ءَ ئے۔ جی۔ گڑا شری سر دلگوش بکن۔ انچ کہ وت زانئے، منیگ و تئیگ و منی راج ءِ پجار بلوچ انت کہ ایدگہ راج و قومان ما و شمارا ہنی گوں ہمے نام ءَ پجا کار انت۔ جی، منیگ ءُ تئیگ ءُ منی راج ءِ پجار بلوچ انت، بلوچ۔ بلے اے گپ ءَ ہم ہچبر ءَ نہ موشے کہ ہدابند پیش چہ اے کہ ما ءُ شمارا بلوچ جوڑ بکنت، مارا انسان جوڑ کتگ۔ چیا گوں انسانی کاراں، گوں انسانی کار ءُ کرم انت کہ ما بلوچ ببیں، ما بلوچ ببیں، نہ ایوک گوں بلوچ بیتیں۔ زمانے کہ خدابند انسان ءَ جوڑ کت، بلوچ ءُ روس ءُ انگریز، ایدگہ، آدگہ، آدگہ نہ ات، بس انسان ات، انسان۔ ءُ پدا انسان ءِ گیشی انت، ءُ پدا انسانی گیشی انت ءُ تہر پہ تہریں، رنگ پہ رنگیں، راج پہ راج جوڑ کرت، راج پہ راج جوڑ کرت۔ داں شری ءِ سر ہنچو کہ انسان جوڑ بیتگیں، انسان، انسان بمانیں ءُ یک دگری کمک بکنیں ءُ شری ءِ سر پجا بیاریں یک دگرا۔ انچو کہ پدا ہر راج ءِ مردمانی لوگ لوگ ءِ، لوگ لوگ ءُ گوں یک ءُ دگر سیاد قوم کت، گوں کہ گوں وتی ہم مادنیں راہے درگیج بکنیت، داں پہ مزنیں وش آسری، داں پہ مزنی ءُ وش آسری سر ببیں ما شما۔ زانے ورنا، اے راج راج ءِ کنگ ءِ منانک چی انت؟ منینگ چی انت؟ اناں بلے چی انت؟ پہ اے ہاترا کہ انسان ایوک ءَ ہچ نہ انت۔ گوں تپاکی ءَ کہ انسان وتی مول ءُ مراد ءَ رسیت۔ تو الم اشکتگ کہ گوش انت، گوں یک دستے چاپ جنگ نہ بیت۔ جی بلی، انچو گوش انت، انچوش انت تو گوش ئے۔ بلے اے گپ ءِ مول کہ انسان بمانیں چی انت؟ انسان، انسان بمانیں چی انت؟ بلے ورنا، مراد ایش انت، انچ کہ خداوند مئی ذات ءَ سد ءُ مئی ذات ءَ سلہ ءُ پاک جوڑ کتہ کہ انسان ءَ انچ کہ مئی ہدابند مئی ذات ءَ سلہ ءُ پاک جوڑ کتہ، مہلیں کہ مئی ذات گوں سلیاں ہوار بہ بیت۔ بزاں اے کہ در وتی کارے، در وتی کاراں دیری بکنیں۔ چہ در وتی کاراں دیری بکنیں۔ گوں کارے کہ انسان لائق انت، گوں یک دگہ وش ءُ تپاک ببیں۔ بلے در وتی کاراں کجام کاراں گوش انت؟ بلے در وتی کاراں ایش انت کہ ہم ذات ءُ کہ ہم ذات ءِ کشگ ءَ، ہون ءِ ریچگ ءَ، جنگ ءُ دژمنی، بے ننگی ءُ بے کنتی، زاہ ءُ دژمان، زاہ ءُ دژمان دئیگ، براتی زہری گوں برات، برات ءِ زہری گوں برات، چک ءِ زہری گوں پت مات، زر ءُ مال ءِ ہدوک بوتیں، برات ءِ تام ءِ برگ، چہ دگہ انسانانی کہ گم بے گم بوتیں، کم سردری، بے اوپار بوتیں، راج ءُ راجمستری، وا وا دگہ دگہ۔ جی تئی ہیال ءَ انسان، جی تئی ہیال ءَ انسان ءِ مستریں میاری چی انت؟ بلے ورنا، بلی گوشت، بلے ورنا، منی ہیال ءَ انسان ءِ مزنتریں میار ناسرپدی انت، نابزانتی انت۔ بزاں کہ اگہ انسان ءَ مرچی ما زانگ ءَ سک دیمروی کتگ، سک دیمروی کتگ ءُ روچ پہ روچ ءُ دیمتر ءَ روگ ءَ انت، بلے آ چہ وتی بندریں پجار دور کپتگ۔ گوں دگنیا ءُ آئی ءَ داروکیں چیزاں دلگوش انت ءُ چہ وتی آسر ءَ ہم بے ہوش۔ اگہ انسان، ادی چنڈی گڈے وانی، یک کمکے صبر کنیں، عبدالغفور دیواری خاص کون ملنگ۔